Thank you sir thank you دوستو وڏي مهرباني اسان جو تمام سنڌ جو بهترين رڪارڊسٽ بهترين سنگر ڪمپوزر واجد علي چارڻ اڄ انهي سان دادو ۾ رولاڪيون ٿا ڪيون سو واجد سان اسان جي محبت آ اسان هڪڙي جيڪو آ سو فن موسيقي سان وابسته آهيون چار شيون اسان واجد کان سکون ٿا پيا ۽ هڪ ٻئي کي ڳولي لهندا آهيون پوء گڏجي رولاڪيون ڪندا آهيون گڏجي چانهه ڍڪ پيئندا آهيون ڪٿي ويهندا آهيون مولا سڀني کي آباد وڏي مهرباني وڏي مهرباني توهان جو پنهنجو اسلم راهي. تنهنجا مون تي ٿورا ڪي ٿورا ته ناهن حياتي جي هوندي ته من لاهبا پيا حياتي جي هوندي ته من لاهبا پيا جي طاقت ڏني رب ته لاهي ڇڏيندس جي لاهي نه سگهبا ته من ڳائبا پيا جي لاهي نه سگهبا ته من ڳائبا پيا.